شوية بيوصل شوية. ها؟ يا اخي احنا يا أخي شوف الكهرباء معنا بلاطجه، احنا نصلح المولد وهم يحرقوه، احنا نصلح المولد جديد وهم يسرقوه، احنا نركب الواير وهم يقطعوه، احنا نركب البرج وهم يقلبوه. ما نعمل البلاطجه. يا اخي الحين استاذ محسن، الصيني صنع الشاحن هذا، اعتقد انه طفل صنعه. يهشم كسره. اوكي، انا هذا الشاحن ده بشحن بالتلفونين، طلعنا البطارية من السيارة، وهذا الشاحن يشحن به محسن. يحيى الشماحي مع 2 تلفونات، كيف يعمل؟ قام فجر الشاحن من عرضه. لاحظ. قال بلقاها هنا. مشتي يعمل له توصيله من هنا. انا لله وانا اليه راجعون. وليش فتحت الفتحة هذه بكل احد؟ عملية. يلا هاي اشحن امال الحين شعر بيشتغل لازم تعال. لا حرق يا ابو تميم، خليني من الحديد. وين يحرقها؟ احنا اشتريناها ب4. حرقت النتوت.